شیخ سعدی ءِ کایتے، شیخ سعدی لکھی کہ یک باگے ءَ کپودری ءَ کہ استیں یک درچکی سرا ہمودا ہیک داتگا و چک کتگا۔ آئی چک کسان اتاں، نوکی کہ استیں وردن و وراکش دئیگا ءَ۔ ہمودا زندگی کنگا اتاں۔ وہد بدل بیان بی، چک کمو کمو ردان بوتاں۔ درچک ءَ چو کہ نیبگ پر کتگ ءَ نوں توام اتاں۔ گڑا ہمے باگ ءِ واہند گوں وتی ہمبراہ ءِ چک ءَ اتک۔ کپودر اے ٹیم ءَ کہ استیں اودا نہ ءَ و آئی ءِ چک کدو ءَ اتاں وتی۔ گڑا مالک ءَ، باگ ءِ واہند ءَ وتی چک ءَ را گوشت کہ منی چو، اے نیبگ کہ استیں سرجم ءَ تیار آں۔ تو چنکاں اے نیبگاں کہ استیں سرچن و بر۔ چکا گوشت، شریں منی واجہیں پت، من نیبگاں سرچناں۔ من وتی سنگتاں گوشتہ، وتی سنگتاں کہ استیں زوراں، باندا کایاں، اے کاراں من باندا کہ استیں تمام کناں۔ چونکہ کپودر دا نہ، کپودر چک پریشان بوتاں، اے ہردی کہ برزا بئے مارا حتماً گنداں و مارا نقصانی چیزے دیاں۔ کپودر کہ آتک، گڑا چکاں یہ کہ استیں چورواں اولی سرا کہ استیں کپودر ءَ حال دا، بیا ماتی قصہ اے وڑیں کہ اے پیداکاں چو چو چین برگا، نیبگانی کہ استیں شرگا، نوں مئے واسطہ خطرہ ایں۔ گوشتی، چی گوشتگی؟ ماتا گو، ماتا چکاں جست کو، چکاں گو کہ گوشتگی باندا گوں وتی سنگتاں مکاں۔ گوشتی، ہچ پریشان مبے، ہچ پریشان مبے، نئیت۔ ایندگہ روچ بی واقعی نیات، چک ہم پریشان، پرچا نیات؟ ایندگہ روچ پدا کہ استیں ہمے باگ ءِ واہند گوں وتی چکا کہ استیں ترانا، گوشتی، منی چو، تو اے نیبگ سر نہ چتگاں۔ پرچا سر نہ چتگاں؟ گوشتی، منی ابا زی کہ استیں منی سنگتاں گوشتہ بوتا، بلے منی سنگت چو کہ بے ہاں، آ گوں من نیاتکگاں، بلے باندا منا کہ استیں ایشاں قول داتا کہ باندا حتما کائیں و ہمراہداری کنیں و اے نیبگاں کہ استیں درستینا سر چنیں۔ کپودر چکاں پدا کہ استیں وتی مات نیما چارے کہ ماتی چون؟ ماتا گو ہچ پریشان مبے، نئیتیں۔ ایندگہ روچ بی پدا واقعی نیاتک۔ سیمی رندا باگ واہند گوں وتی چکا کہ استیں ترگا و پدا اتک، گوشتی، منی چو، سئے روچی من ترا گوشاں نیبگاں کہ استیں سرچن، تو نیبگ انگہ سر نہ چتگاں۔ گوشتی، منی پہ من سنگتاں منا قول داتا بوتا نیاتکگاں، بلے باندا کہ استیں منی جند وت کئے و اے استیں نیبگاں سرچیں۔ گڑا کپودر ءِ چکاں کہ استیں ماتا را گو، ماتی، اے باندا پدا نئے گندے، پریشان بوگی مارا نئے۔ گوشتی، نی پریشان بوگی۔ نوں مار مروچی کہ استیں وتی ارد ادا چیں چست کنگ و برگی آں۔ پرچہ کہ نوں واہند ءِ چکا وت فیصلہ کتا کہ من کایاں گوں۔ ہر چی ءِ حاصل اشیں کہ ہر کاریا وت کہ تو بکنے آ کار بی۔ پہ بلوچانی گپے گا، آئی ءَ بل۔